yaşlılar içreligorum Nadiyay semperla bordurmadore Nadiyay semperla bordurmadore Senden başka dünyada yok diyor Senden başka dünyada yok diyor Xudo seni yomon ko'rsan asrasin Xudo seni yomon ko'rsan asrasin birden uyandı Nergiz qara ko'zingga hayron qoldi Lahlu labing olamda qavg'o soldi Lahlu labing olamda qavg'o soldi Har bir so'zim seni asaldi bo'ldi Har bir so'zim seni asaldi bo'ldi Xudo seni yomon ko'rsan asrasin Xudo seni yomon ko'rsan asrasin mehrabon bo'lgin Mehring ko'rsat menga mehrabon bo'lgin Josisanda har dam kiribjon bo'lgin Oshiqingman ishqimda pinhon bo'lgin Oshiqingman ishqimda pinhon bo'lgin Davronimda sen ham bir davron bo'lgin Davronimda sen ham bir davron bo'lgin Xudo seni yomon ko'rsan asrasin Xudo seni yomon ko'rsan asrasin Seni ko'rgan chog'da qaror olarman Seni ko'rgan chog'da qaror olarman Tiriklikdan yaxshi qaror olarman Qanda tavon dilda mador olarman Qanda tavon dilda mador olarman
امیدوار هستیم که همیشه با شما با ما همراهی بکنن و کدام کم بود نواقصی که ما داریم از ما تقاضا بکنن، چون ما باید همین را عملی بسازیم و درست کنیم. اتو در برنامه پنجره سبز نظر یا انتقاد دارین در جایی که شما مثلا کمبود یا کاستی رو میبینید در برنامه پنجره سبز؟ انشالله ملا جان تا هنوز که نواقصش ما متوجه نشدیم و ندیدیم. انشالله برنامه بسیار عالی است. تشکر لطف شماست و شما باز هم تشکری میکنیم. روزهای خوش و خوب و لحظات بهترین از خداوند برتان خواهان هستیم و شما جهان سپاس بر شما موفقیت در چیزی خواهان هستیم. تشکر. برای محب جان همچنان که زحمت کشیدن با شهر ترمز تشریف بردن. بله. از زحمت از نام سزد تشکر. دوست عزیز بیننده های گرامی، علاقه‌مندان برنامه پنجره سبز، قسمی که پیشتر به شما گفتیم برنامه ما رو به اختتام است و ما منتظر نظریات، پیشنهادات و انتقادات خوب و ارزنده شما هستیم که رنگینی برنامه ما میشه و برنامه ما بهتر و خوبتر و جالبتر میشه. با نظر و پیشنهاد شما اگر در بخش یا در قسمتی که شما کمبودی و کاستی رو میبینید میشه که با شماره تلفن برنامه به تماس شوین و ما در خدمت شما خواهد بودیم. و شما را به خداوند یکتا میسپاریم. روزهای خوب خواهان هستیم از خداوند ایزد متعال. شبتان، روزتان، همه لحظات زندگیتان بهترین و بهترتر باشه. خداحافظ و نگهدارتان.